منعك شموليتنا لي نزود الله تعالى دير قد شكر قزاريم وزد الله شكرا داكم چلا کم کسان چی با پاکستان تحریک انصاف کے روزانہ بیس پانینن دماز ہونا خیلی تا داختر دترے مورز ہما شروع کرے دا تا اتا درشم دے گوو درشم شمولیت تے دکا پہرات خانم خبرے اکڑے صدر سے وہ میرے ٹول اکڑے پا ڈیٹیل پانے دا خلق تنچوے رے جو کو امون کے دیر تب کچرا غریبانان دی خلق روزی احتجاج نیم خلق اس طرح رے سمرے پی ذکڑے رے دی حکومت دے جزیلی پنیر دا سمرہ مشران چیری خصوصاً دا تحصیل گاگرہ چکم ایم پی ایس تیر شوی دی چیزی ٹول عورت مزدوریوں کی کہ ماں خام کو تراشی میں ٹپکے تو آؤں دس چت کی نجیا دش پہ دے اول سو دس و بجو پورے اوپر اوڑی بیا او دش کی بیا سار را پاچی دیاڑے لدی بیا ماں خام اوپر اوڑی مونگا وائیو مونگا ملیو ملزکیو یورا زیاڑی اوڑیشی اوپر اوڑیشی دار اثر دغی جما خام بدا وارس نکوری دا خلقی پا دوبن دا غاری انکڑے رے کنا مونگا صرف دا یو واسو بیجی لارا بیجی رالا نور دا مونگا دوسر نارا واس دیشتے ٹیم پا ٹیم کی گی خدا اخیرے میاش دا چو اس کم دا کلا چو حکومت ختم شی بیا چی سیاسی ڈرامے زکاة پیسی چیز بدریو کالنی ورکڑی اپا خلق کو تقسیمائی شکل اچھی او مزدور طول اور اسی آڑی ہوگی اوگا صرف ضرور سو پیندہ سو کون تراؤڑی او دت سے کیول اسی آخرے اور اسمانی زر یا دو زر ورکی دا کون دو اگار یتیمانان آگا پیسی ایو خبتی اللہ تپوس کی اور انشاءاللہ مونگ بتیم کو چکل اپیکتے دار کراشو ناغد و کشی بچہ غرضو کی خصوصاً پتی اور رضو کی لیکن جی مالی کرا غریب ٹپکر اور زستی اوپر اوڑی ناغت سوئی ہوئی پیپ کے اندر کو جو ٹوٹل پیپ تے پینزہ سو روپو نہیں خدا غر خاندان وہ پھلوالی لیکن جی پری پینزہ کا لیکن غوری زکڑی نو حالکہ تم رہ مجبور کرے رہے شاگر آواتی نشی اگو بھئی چلی یاو رضا تو میں نمو میکر مقام ملاوی کی چلال شما تب اچھا سرا وارد کما چیارا نو پشتے نو پیچتے نو سنور سشتے نو سنور شلے نو اسپتال شتے تو مونگا صرف دیتے پانڈا کڑیو انہوں نے شما ماں خام اوپرا نوڑی نو چی سب اسکو سار مالی مزدوریو نکم چی سب اخرو دیر دب سوز کو کام دے دا خلق کو پیارا روان دے زکر چیسا ناراوز رشتی نا اس آواز اتر نشتے نا دا پختو آواز رشتی نا دا اسلام آواز رشتی کنا دوی دروہ سا پوری ایم ایم ایجی چوڑی دار آگین مخ کی دوی پا یو بلتا موجودیت دو مولا لگان یادو مولا کلب ڈیزل یادو کلب موجودی یادو انہیں نیو دشیوی دی نا خیر کتاب رو آگستا اتحاد یو کو اتحاد حبیبا چا کرے رے اپا نور سپانے چا سکار نو خدا خدکار ہو جی انجینئر ناصر علی حوزی پس طریقے ہوتا کم زکر جی پتہ لکھو مون سو بوٹ نور کی کر کردہ کی منوا راش را کتاب نہ گئے کا او دن دے کہ اس رہتے ہاتھ دے منظری ہوتا تو انشاءاللہ تادا نے اور دری جسل پاپڑو یو نوڑو دا برا تقیو انشاءاللہ اپا جی تولے بانے مشران ٹول ناس تھی دیرہ حلق دولو پر ڈیٹیل خبری کری دی ساسو ڈیٹیل نالم ڈیٹیل مننا ڈیٹیل مننا میرا بانی دی